أرسط زينام ህዝባዊ ሓርነት ትግራይ ህወሓት ካብ ፖለቲካ ፓርቲነት ከም ዝተሰረዘ ሃገራዊ ቦርድ መረፃ ኢትዮጵያ ፍልጡ ኢቢሲ ትሕዝቶታቱ ብምምሕያሽ ድምፂ ህዝቢ ንምዃን ዝገብሮ ዘሎ ጻዕሪ ዝናኣድዩ ክብል ቋሚ ኮሚቴ ባይቶ ወከልቲ ህዝቢ ፍልጡ ካቦጻይ ኣሜሪካ ብልዕሊ ኮርያ ኣምቢራቶ ዝነበረት ማዕቀብ ኣብ ልዕሊ ሶርያ ኣምቢራቶ ዝነበረት ማዕቀብ ኣልዒላላ سلام كمي تمسيوز خبركم تملكتنا كاب تي في مدب قنقوا تغرني على تاو ماد زينا خاب ساعه جميرونا بخم كبليو ماد زينا انا مرحبنا زريت بريو حبيركم كصنحي فلما حصر زيناتات اب غلغالوت حدا ماخل مسوب ديجيتال انتربرايز تبهل حدوش اسرارحا مهاب كم زمره منيستر سرحن كلتن مفريات كامل غليصن ات منيستر كاب منغوز هبوم غلغالوتات توم كلته اب غلغالوت حدا ماخل مسوب مهاب كم زجمروتن منيستر نغلغالو زينا ኢትዮጵያ ገሊጸን ቶም ግልጋሎታት ድማ ዜጋታት ውሽጥ ሀገር ፈቃድ ስራሕን ሕድሳትን ከመውን ዲጂታል ኢንተርፕራይዝ ከም ዝኾኑ ብሪሄን ዲጂታል ኢንተርፕራይዝ ከም ሀገር ሓዱሽ ስርዓት ከም ዝኾነ ብምሕባር እቲ ግልጋሎታት ዜጋታት ኣብ ኢንተርፕራይዝ እንትውደቡ ይገጥሞም ዝነበረ ሓላለ خسرርሓ ከም ዘትርፍ ገሊጸን ቅድም ከብል ኣብ ኢንተርፕራይዝ ናይ ምውዳብ ከይዲ በር ብዙሓት ትካላት من خواح زحتتنا كايدام تقول الناس عبا خمس نبرة نزخاخيرا الجالوتات حدا ما أخل مسوب أو هبا زبنا والجالوتات كاب من رجاء حلفو نهنز أتكال حاجة خمس خناون أجنزيبان عمتاوي جوائي ركب كهنات قدوس سينودوس مكياد جميروم صقامات بسلاماوي ذاته بمفتاح هاجر عرفت نختركب مقبار كم زقباء اب اورثودوكس تواهدو ቤተክርስቲያን ኢትዮጵያ ፓትርያርክ ርእሰ ሊቃነ ጳጳሳት ዘኢትዮጵያ ልቀ ጳጳስ ዘአክሱም ወጨጌ ዘመንበረ ተክለ ሃይማኖት ቡፁ አቡነ ማቲያስ ገሊጾም አቡነ ማቲያስ ኣብቲ ጉባኤ ኣብ ዝገበርዎ መደረ ንህዝበ እግዚአብሔር ነበርክቶ ግልጋሎት መንፈሳዊ ጥራሕ ዘይኮነስ ኣብ ቁጠባውን ማሕበራውን ግልጋሎት እውን ኢሎም ህዝብና ዝሓሸ ማሕበራዊ ግልጋሎት ንኽረክብ ኣብ ቁጠባውን ካብ ድኽነት ዝተናገፈ ንክኸውን ብተግባር ብምስታፍ ኣርኣያ ብምዃን ምስራሕ ይግባእ ክብሉ ገሊጾም ከም ሃገር እውን ኩሉ ዘረዳድ ሓሳብ ብምድላይ ጸገማት ብሰላማዊ ልዝብ ብምፍታሕ በዘማራጺ ኢትዮጵያ ዓረፍቲ ክትረክብ ምግባር ከም ዝግባእ ሚዒዶም እቲ ጉባኤ መንፈሳዊ ማሕበራዊ ቁጠባውን ምምሕዳራዊ ኣፈጻጽማታ ቤተክርስቲያን ብምግምጋም ኣንፈት ስራሕ ከም ዘቕምጥ ሓቢሮም ሰሙያ ሚዲያን ኮሙኒኬሽንን መሪሕ ግደ ክጻውቱ ከም ዝግባእ ጻውዒት ቀሪቦም ሃገራዊ ለውጢ ሲዕቡ ኣብ ኩሉ ዓውዲ ዝተረኸበ ዓወታት ኣጉሊሁን ምርኣይ ሰሙያ ሚዲያን ኮሙኒኬሽንን መሪሕ ግደ ክዋጹ ይግባእ ክብሉ ሓላፊ ርክብ ህዝቢ ዓለም ለኸ ፓርቲ ብልጽግና ዶክተር ቢቂላ ሁሪሳ ገሊጾም ድሕሪ ሓቂ ዘበን ብሓቅን ፍልጠትን ብዝብል መሪሕ ሓሳብ ንላዕለዎት ኣመራርሓ ክልል ቤኒሻንጉል ጉሙዝ ከምኡውን ሰሙያ ሚዲያን ኮሙኒኬሽንን ስልጠና ይወሃበሎም دكتور بيقيلا هوريسا بتأوان أب فلتة ستعيش جبوت حبريتان بحبرسم المبزح لعلينا إثيوبيا زريون شرحت على أتذكر العنصر حتى كوميونيكيشن تخرت مقبار يقبايلهم حلف بيت حفات بارتي بتزغنا جنفر كل البينشانغول جوموز إساق عبد القادر بقدوم مع عودي ميديان كوميونيكيشن زافر متأثر حزبي حبراو هنزاتيات تازت أناخرن حد نزاقول بتو حبريتات بمهاب أتناخيرو خمس سرح أجنزيبهم لمعات كوريدر حدقا سقات من كايلو عول قدنا بركة مخانو كوميشنر مرارحا حدقا سقات حاونا ديسابا كوماندر أحمد محمد قليتهم قدم حزب سنكست حلالخو قمدات إلكتريك حدقاتات كبتحون مكوزتار أتقامي من باروز خاخيرهم
حزي مستلمعات كوريدر تتححزو استهانتو مسارة المعاتات جمرات إلكتريك أبى تحت مريت كأبرون مدفعت حوماي أبى فرق كيلومترو أفلالاي مسروح حبيرام ونفذ أمسراح بمعارض مكتل كنتيبا كتما دي سابا إنجنير وندمو سيتا كمزبل وقتهم مزكايدو زلو بروجكتات مسارة المعات حدقا من كاين متياشن عامم لعلي لهم ما دزينا أهم تكتاتل زلهم حزر ما بزرزر نابز حرنا يوم قدات كنحلف UBC تحسوتاتو بممحياش دمز حزب مخانز قبر زولو زعري زن آديو خبر لقوامي كوميتي بايتوكل حزب فليتوم عبالات تقوامي كوميتي من قسقاس سراح استوديو بهردار قوبنيو مالهم نتقبز سامي إلوغايو دهاب ياسين أب بايتوكل حزبي عبالات قوامي كوميتي قدات ديمقراسي أب بهردار زركب استوديو ABC زلو من قسقاس سراح قوبنيوم እቶም አባላት ኣብ ዑደቶም ከም ዝገለጽዎ ABC ድምጽ ህዝብን ምዃን ዝገብሮም ዘሎ ምንቅስቃሳትን ለውጥን ዝበረታታ ኢሎም استوديو بهردار ABC ون سراحت لمعات تخللن هافت توريزمن بمفلاط حادነት زفترو ጸብጻባት በመስራህ አቅሚ ፈጢሩ ኢሎም እዚ ያለው ማዕከልም በክልሉ መነሳት ያለባቸው ናየት ኣብዚ ዘሎ ማዕከል ኣብዚ ክልል ክልዓሉ ዘለዎም ጉዳያት እናተለመ ዜናታትና ሰርሐ ኣብ ሃገር እጃሙ እናወፈ ምዃኑ ርኢና ኢና ምቹ ባልሆነበት ሁኔታም ምዕሩይ ኣብ ዘይኮነሉ ኩነታት እውን ሃገራዊ ጉዳያት ንምምሕልላፍ ኣብ ጽቡቕ ምንቅስቃስ ምዃኑ ርኢና ኣለና እቲ ትካል ኣብ ለውጥ ትሕዝቶ ብዝገብሮ ዘሎ ጻዕሪ ኣብዚ ሕዚ እዋን ጭቡጥ ለውጢ የምጽእ ምህላውን ተዛሪቦም ልዩ ልዩ ፕሮግራሞችን ቀርጾ ዝተፈላለዩ መደባት ቀሪጹ ሓደሽቲ መደባት እውን ይራኣየለው በዚ እውን ልዑል ለውጢ ከም ዘሎ ንግንዘብ እቲ ትካል ተጸዋዕነቱ ንባይ ተወከልቲ ህዝቢ ከም ምዃኑ በአንጻር ዝተዋሃቡ ለእኽቶ ተቃዋሚ ኮሚቴ በብእዋኑ ስራሕ ገምጋም ከም ዘሳለጥ ዝገለጸ እንትኾን ABC قدم كبل ببرك هاجر عب مداي تبصحنت كفتات منبارو بمجلس عبز حز أوان جنا نز قدايت أمت بمهاب عب قدايت تبصحنت سفيح لوتي كم استرعي جليسام لا قدايت تكرت بمستت جناهم بتأمبزو نت قدايت أمت بمهاب بزحات استديوتات تعنيسام عمد عبزي مل جزء لعل حمشت استديوتات يهنطلو استديو وست سول بماجاب بس عب استديو سب من قاد حارستاي زلوا خونتات بعلو دمز نكب خالو تجايشون أنت مسؤول دمز نكبو يسرح ملاوي تجنزيبه ما نم إكسكلود እንዳይደረግ ዝኾነ ወገን ከይግለል ኩሉ ብቋንቁ መረዳታ ናይ ምርካብ መሰል ተሳታፊ ንክኸውን ዘበረታትዕ እዩ እቲ ትካል ዝጀመሮም ስራሕቲ ሪፎርም ንምዕዋት እቲ ቃዋሚ ኮሚቴ ኣድላይ ሓገዝ ከም ዝገብር እውን ገሊጾም ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ ህወሓት ካብ ፖለቲካ ፓርቲነት ከም ተሰረዘ ሃገራዊ ቦርድ መረፃ ኢትዮጵያ ኣፍሊጦም ህወሓት ካብ ፖለቲካ ፓርቲነት ምስራዙ ኣመልኪቱ ሃገራዊ ቦርድ መረፃ ኢትዮጵያ ዝሃቦ መግለጽ ሎ ጌታቸው አለሙ ከም ሰብ ቀርቦ ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ ህወሓት ካብ ፖለቲካ ፓርቲነት ምስራዙ ኣመልኪቱ ብሄራዊ ቦርድ መረፃ ኢትዮጵያ መግለጽ ሂቡ ሙሉ ትሕዝቶት መግለጺ ከም ሰብ ቀሪብሎም ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ ህወሓት ካብ ፖለቲካ ፓርቲነት ምስራዙ ኣመልኪቱ ዝተዋሃበ መግለጺ ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ ህወሓት ኣብ ተግባር ዓመጻ ብምኽንያት ምስታፉ እቲ ቦርድ በአዋጅ ቁጽሪ 1162 እዝባር 2011 አንቀጽ 98 መሰረት በመግባር ካብ ፖለቲካ ፓርቲነት ምስራዙ ዝዝከር እዩ ይኹን እምበር ስምምዕ ፕሪቶሪያ ድሕሪ ምግባሩ ሕጋዊ ሰውነት ህወሓት ንክስረዝ ዝተመሓላለፈ ውሳነ ንክልዓል እቲ ቦርድ 1323 ሚያዝያ 2015 ዓ.ም ምሕታቱ ዝፍለጥ እዩ ይኹን እምበር እቲ ቦርድ ኣብ ተግባር ዓመጻ ብምስታፍ ካብ ፖለቲካ ፓርቲነት ዝተሰረዘ ፖለቲካዊ ፓርቲ ሕጋዊ ሰውነቱ ድሕሪ ምስራዙ ሕጋዊ ሰውነቱ ንምምላስ ዘኽእል ሕጊ ብዘይምህላው ነቲ ሕቶ ውድቂ ብምግባር 4 ግንቦት 2015 ዓ.ም بقصري 1162 إزبار 1155 بستصحافة دبدابة ملزهيبو نا إثيوبيا ناي مرجع بوليتيكا بارتات مزغبان ناي مرجع سنة مغبار أواجو قصري 1162 إزبار 2011 نممحاش زوز أواجو قصري 1333 كلتا إزبار 2016 مواجو سعيبو حوحات بمسارة أواج بفلي كونتات مزغيبو 3 حاسة 2016 عام تمرت مرقا قصي حقاو سونت هيبو يوم بمسارة زي
حوحات بأواج قصري 1332 إزبار 2016 نزي سعيبو بزوز أمام مرحو قصري 25 إزبار 2016 اتي بورد نتي مزقبا سعيبو نكفصم زهابو تئزاز بزي مخبارو اتي بورد أبستفلالي وان متحساسب انتهابكوام اتي بارتيجن بحقي زي تنبرلو قبو أيفتسمن كابزي بتوساقي بأواج قصري 1332 إزبار 2016 مسرت حقاو نتت بارتي زرقاقصون تي بارتي أبتي وان أمينلون تسمع معون كابتي بورد زتقبلو من رقاقصي حقاو سونت بوليتيكا بارتي أي فلتن حقاو سونتي بز سند أي رقاقصن بمبال حقن ممرحن بزي مخبارن نمخبارون فقادنيا بزي مخانن انتقلت صنيحيوم تي بورد بأواج قصري 1162 إزبار 2011 مسرت أب تكبار عمصا بموفارو حقاو سونت تسرز بارتي زملسلو دنقاق حقي يبلين بمبال 4 جنبوت 2015 عام تمرت نحوحات ملاش مسابة دحر حد عمت أواج قصري 1332 إزبار 2016 27 جنبوت 2016 عام تمرت انت أوج حوحات نزي بارتات بفولي كونتات زي مزقب أواج بزتا أوجه أمبل كالا ورحي 10 حملة 2016 عام تمرت أبتي أواج بفلوي كونتات بارتي بوليتيكا كوينو نممزقاب نكقربو أبتي حقي تملكتو زرزر سندات زيوم دمام بروغرام بارتي متحدادري دنبي اتي بارتين شم زرزر مرارحتات اتي بارتي مس فيرمان نتي بورد أغربوم بخالي قز حوحات حقاو سونتو نكسرز تم حلالة وسانة كل عالب مبال 13 ميازيان 28 ميازيان 2015 عام تمرت بزقربو حتوم بأواج قصري 1332 إزبار 2016 بفلوي كونتات بارتي كوينو نممزقاب نكقرب حقي بزحتو مسرت حتو مزقبا بوليتيكا وبارتي مقرابو يوم حوحات 10 حملة 2016 عام تمرت حتو انتقرب أواج قصري 1332 إزبار 2016 تأوجو نهزبي بعلي تقليتو أب سرح دحر موعلو دحري كلتا أوارح انتخون أبزي وان علاماتي أواج أفصاصمان بمسارتتي أواج بفولي كونتات بارتي كوينو ناي ممزقاب كيدي بقلصي استفلت بمخانو حوحاتون نزي نهزبي علاو زخون أواج علامان أفصاصمان بقلصي بمفلاطن بمردان أبتي أواج استملكتو سندات أتحاحيزو بمقراب بتي أواج زي تحت سرعات مزقبا بمفصام تي مزقبا توقينيوم لعل خلو حوحات 10 حملة 2016 عام تمرت بزصحفو دبدابة ناي قدم حقاو سونت يملسلين تبلكوام زقربوم سندات تحتو زقرب موصاة أواج سعيبو مخانو زرد انتخون بفلاي دماتي بورد نحوحات 3 حاسة 2016 عام تمرت بفولي كونتات نممزقاب زقرب مخانو زرد انتخون بفولي كونتات بممزقاب زهابو مرقاقت سرتفكيت حقاو سونت مستي سرتفكيت حبيرو بزهابو 3 حاسة 2016 عام تمرت بقصري 11 إزبار 11 إزبار 51 8 أب زتصحف دبدابة ناي حوحات ناي قدم حقاو سونت كم زي ملسلو بقلصي تملاخيتون دحلو لعلوايا مرارحات بارتي أبوانا بيت عيوتي بورد ترخيبهم نتي سرتفكيتن دبدابن بزقبا رئيهم أنبيبومن تسماميعومن بفقادهم فريموم دحر موسادهم زي بفلي كونتات تمزجيبو استوهابه مرقاقصي حقاو سونت أي نقبلون مالت تقبلنت يبلون اتي بورد بحقيز توهابو حلافنتن موصان اتي بارتي زلو حلافنتن قبو انكواصا نمقبار أبزتفلاليو وانات بصحف متحساسبين تبزصن حكوان تخونم اتي بارتي قبو بزي موصاو اتي بورد ناي إثيوبيا ناي مرجع بوليتيكا بارتات مزقبان ناي مرجع سنة مقبار أواج قصري 1162 إزبار 2011 نممحياش زوز أواج قصري 1332 إزبار 2016 نتا أواج سعيبو بزوز أمامرحو قصري 25 إزبار 2016 مسرت زيخون عينت قدمة كونت انتي حلوه نتي بارتي مسراز زخل حقاو مسرت انتهالو كوام تي بارتي قبو نكواصا عدل نمهاب تي بورد نتي بارتي ناي 3 وارح كاب زخونه منقسقاس بوليتيكاو بارتي بمقاد تي بارتي ناي ارمات سقومتي بموساد بمسرت تي حقي قبو نكفصم تي بورد صعري كوان تقبرم تي بارتي توهاو ناي حقي قبو نموصا فقادنيا يكونن بمخانو دما تي بورد 5 يكاتيت 2017 عام تمرت بقصري 11 سانكلتن إزبار 11 إزبار
1542 ሓደ ብዝተጻሓፈ ደብዳቤ ኣብ ተራ ቁጽሪ 3 ኣብ ዝተጠቐሰ ውሳነ እቲ ቦርድ እቲ ፓርቲ ኣብ ውሽጢ 3 ኣዋርሕ እርማት ናይ እግድ ስጉምቲ እንተይወሰደ እንተተሪፉ ብኣዋጅ ቁጽሪ 1332 እዝባር 16 አንቀጽ 3 ቁጽሪ 11 حن بممرحي قصري 25 إزبار 2016 عنقص 19 قصر 3 ح مسرت تي بورد زي تفلي كايدا كي تختله مزغباتي بارتي نكسرز تي بورد بزوسنو مسرت تي بارتي نا إرمات سقمتي بزي موسادو تي بورد 5 جنبوت 2017 عام تمرت أبز جبرو أخيبام تي بارتي كاب 5 جنبوت 2017 عام تمرت جميرو كاب بوليتيكاو بارتنت زي تسرز مخانو وسينو اللهم زي وسانة نحوحات نمنستر فتحي بصحف نكبصح نهزبي علاوي كيغبرن وصيت مسراز اتبارتي بزملكتنا اواج قصري 1162 زبار 2011 عنقص 99 ككما اغبابنتو ابلع الحوحاتن امرارحاتاتن نكفصم اتي بورد وسينا اللهم بهراوي بورد مرصا ኢትዮጵያ 6 ግንቦት 2017 ዓ.ም አዲስ አበባ مرها قبري ጸጋታት ሌማት ብርክ መነባብሮ ካብ መያሩ ብዝሓለፈ ካብ ወጻኢ ኣቱ ጸንሑ ምህርታት ኣብ ውሽጢ ዓዲ ንኸፈሪው ከም ዝኻለ ተገሊጾም ስርዓተ መጋግባ ማሕበረሰብ እናተመሓየሸ መምጽኡ እውን ተሓቢሩሎ ንጸብጻብ ተስፋይ ለሜሳ ሙሉ ብርሃን ግርማይ አድማሱ መርሻን ሃና ዳምጤ ኣብ ክልል ኣምሓራን ሃረሪ ዝነብሩ ኣብ መርሃ ግብሪ ሌማት ትሩፋት ተዋፊሮም መነባብሮኦም ምቕያር ዝኽኣሉ ውልቀ ሰባት እዮም ኣብ ትካል መንግስቲ ተቆፂራ እናሰርሐት ጸንሐት ሃና ዳምጤ ካብ ስራሕ መንግስቲ ብምውፃእ ኣብ ስራሕ ደራዊ ምፍራይ ብምውፋር ኣታዊኣ መምሓሽ ከም ዝኽኣለት ትገልጽ አሁን ላይ ኣብዚ ሕዚ እዋን ከም እትርእይዎም ኣብ መሸጣ እዮም ዝርከቡ ካብ 3000 ክሳብ 4000 ዝኾና ደራሁ ነይረንየን ካብ 4000 ደራሁ ኣብዚ ሕዚ እዋን እዚአን የን ተሪፈን ነባራይ ክልል ሃራሪ ዝኾነ ኣድማሱ መርሻውና መርሃ ግብሪ ትሩፋት ምርባሕ እንስሳት ብምውፋር ኣብ መዓልቲ ልዕሊ 300 ሊትሮ ጸባ ንዕዳጋ የቕርብ ብዛዕባ ምህላው ገሊጹ እዩ ጥሩ ዝርያ ከብቶች በማም ጽቡቕ ዘርኢ ዘለዎም ከፍቲ ብምምጻእ ዝነኣዱ ውፅኢት ጸባ ረኺብና ኢና 360 ሊትሮ ዝኸውን ጸባ ንዕዳጋ እናቕረብና ኢና ዘለና ከም ኣድማሱ መርሻ ካልኦት መንእሰያት ኣብ መርሃ ግብሪ ሌማት ትሩፋት ብምውፋር ናብርኦም እናቐየሩ ይርከቡ ኣብ ዝሓለፈ 9 ተዋርሕ ኣብ መርሃ ግብሪ ሌማት ትሩፋት ዝተረኸበ ዓወት ምስ ዝሓለፈ ዓመት እንትነጻጽር ዝለዓለ ምምሕያሽ ዝተረኣየሉ ከም ዝነበረ ሓለፍቲ ቢሮ ሕርሻ ክልል ኣፍሊጦም እዮም ሌማት ትሩፋት ስራን በተሻለ መልኩ ለመከወን ጥረት እያደረግን ስራሕቲ ልምዓት ሌማት ትሩፋት ብዝሕሸ ብርኪ ንምስላጥ ጻዕሪ እንዳገበርና ኢና ንርከብ ቀረብ ጸባ ስጋ እንቁላሊሕ ኣብ ከተማታት ክህልው ንምግባር ዝግበሩ ጻዕርታት ኣለው የሰው ሰራሽ ማዳቀል ስራውን በትክክል የፈጸምንበት ያ ብቻ ሳይሆን ደግሞ ናይ ምድቃል ስራሕቲ በአግባቡ ዝፈጸምናሉን ዝወልዳ ኣላሕምንትን ርእውን ዝነኣዱ ውፅኢት ኣመዝጊብና ኢና ከም ሃገር ኣብ ዝሓለፉ 9 ተዋርሕ ብርክ ዝበሉ ናይ ሓደ መዓልቲ ጫቑት ከም ዝተሰራጩ ዝገለጸ ሚኒስትር ግብርና እውን ኣብ ማሕለኻታት ጠመተ ተገይሩ ብምስራሑ ለውጢ ምምጻእ ከም ዝተኻለ ሚኒስትር ግብርና እቲ ዝካል ዶክተር ግርማ ኣመንቲ ሓቢሮም እዮም ምንድነው ግብርና ላይ የመጣ ያለውን አንዱ ውጤት ኣብ ግብርና እናመጸ ዘሎ ውጽኢታት እንታይ እዩ ኣብ ሕድሕድ ዘፈር ስራሕ ጸገም ዝኾኑ ጉዳያት ብምፍላይ ንዕኦም ናይ ምፍታሕ ስራሕቲ ሰሪሕና ኢና ማሕለኻታት ዝኾኑ ጉዳያት ንከይድገሙ ጌርና ፈቲሕናዮም ኢና ኣብ ጉዳይ እዚኣ ምድላው ኣዲስ ቀን ተወሳኺ መብርሂ ዝሃቡ ኣብ ሚኒስትር ግብርና ላዕለዋይ ኣማኻሪ ዝኾኑ ዶክተር ኣለማዮ መኮነንን ምልዓል ሌማት ትሩፋት ካብ ወጻኢ ዝኣቱ ምህርትታት ኣብ ውሽጢ ዓዲ ሃገር ምፍራይ ንኽኽእሉ ዕድል ከም ዝፈጠረ ሓቢሮም እዮም ድሮ በብዛት ከአውሮፓ ሀገሮች ከተለያዩ ሀገሮች የምናስገባውን የአንድ ቀን የሚመላለቸውን ጫጩቶችን ቅድም ክብል ብዙሓት ካብ ሃገራት አውሮፓ እነእትዎም ናይ ሓደ መዓልቲ ጨቃዊት ቀኒስና ኢና ሸርፎ ወጻኢ ምትራፍ ክኢልና ኢና ኣብ ዝቕጽል እውን ኢትዮጵያ ናብ ወጻኢ ትልኸሉ ዕድል ክህሉ እዩ መርሃ ግብሪ ሌማት ትሩፋት ኣብ ከባቢ ከተማን ገጠርን ኣብ እንስሳት ሃፍቲ ዓሳን ኣብ ንብን ኣብ ደራሁን ዝተዋፈሩ ሓረስቶት ተረባሕቲ እናገበረ ይርከብ ብላዕለዎት ኣመራርሓ ሃገር ዝረኸቦ ጠመተ ዝፈጥሮ ምውዳድ ስራሕትታት ዕውት ንምግባር ግደ ከም ዘለዎ ዩኒቨርሲቲ ሰራዊት ምክልኻል ገሊጹ እቲ ዩኒቨርሲቲ ልኡኽቱን ምዕዋትን ህይወት ኣባላት ሰራዊት ይኹን ብሓፈሻ ህይወት ወዲ ሰብ ንምዕቃብ ዝተፈላለዩ ፈጠራዊ ምህዞታት እናሰርሐ ከም ዝርከብ ሓቢሩሎም መርሃ ሰላም መረሳ ተወሳኺ ይዝሎ
هاجرهم هاجر للو عبيت تكالات تمرتي نزيقات تحاويسو وحس بالغونة أقباب لكت محدر لكت نبر لكت زلق سراويت مكل خال هاجر عوي قد يوسد سراويت مكل خال هاجر لمحدر التكال للتفلاليو ناي تكنولوجي مدلوات بايتاد حيزو للتفلاليو بعودي وتهدرنت ويقع أبال مكل خال سراويت هاجر خوينوم لنكساغسوم مهوران لاب بايتا مهورنتهم تيو هاجر بالسخنة أقباب لكت مرح عاب لقبر يونيفرسيتي سراويت مكل خال هاجرنا نركب ياودو تكالزي كاب عبيت مراحتي كما ابنت كلنا كل تجراي اب غيزاو ممحدارنت 2013 عام تمرت المرحو خمل الدكتور ابراهام بلايلا امسلون خالوت صفحتي ويكا بقطر بوزحات مهران لفري عوي تكاليو ياودو تكالزي وانا وطلبات علم تركبلو برك قمتوش تبمئتاو للتفلاليو ناي تكنولوجي سرحتات لا سرح يركب بتفطرون سب سرح صقمات ويكا حدقاتات اب تحكون علمنا قداي زخون ود سب نموحس هيوتو كيسسع زبصح خبر فطرت وتهدريو نهلاو سبات مسوات كون ختامو زنفر وتهدر هيوتو وحس خوينو ابو دكو كون يونيفرسيتي سراويت مكل خال هاجر استفلاليو ناي مرمر سرحتات دا سرحه يركب وتهدر استوهابو لأختو خفتم أب زنكساقسلو أوان قداي نتاقو كيخون نمهندسات فنجي حبريتا زهبن ناي بوزحات هيوت زو حز ركابوت بتمهاراي سالساي عمت إلكترونيكس إنجينيرينج يونيفرسيتي سراويت مكل خال هاجر مكتل حلقة أسرته مانا يمامو تمحيز اللوم أب سبن نبرتن قداءات كيبتسح قزيف رفحلو بموال يبره የሰው ኃይል ላይም የመከላከያ ንብረት ላይም ጉዳት ሳይደርስ አብ ኃይል ሰብ ይሁን ናውቲ ሰራዊት ምክልኻል ጉዳት ከየሰብ አቀዲምና ሰብናን ንብረትናን እንሕልወሉ መሳርሒ ውሕስና እዩ ናውጣ ኣብ ማእኸል ባይታ ሒዙ ንኮምፒውተር ጥራሕ ብምጥቃም ምስ ኣፕሊኬሽን ተላሚ ለእኽቶ ሚሽን ፕላነር የራኽቦም ኣብዚ ነታጉሎ ኣብዚ ደው ኢሉሎ ዝብል ነቲ ቅርፂ ለእኽቶ ሓዊሱ ካርታ ይህብ እዩ ብዙሕ መከታተል ናውቲ ተልዩ ዝርከበሉ ከባቢ ብሓፈሻ ንጹር ገይሩ ከርኢ ዝኽእል እዩ ብዙሓት ርክባት ብሓደ ግዜ ከሳለጥ ዝኽእል እዩ እቲ ርካቦት በዓሉ ናይ ምሕላውን ምውሓስን ዓቕሚ ከም ዘለዎ ሓለቓ 10 ማናየ ወሲኹ ይገልጽ ሓለቓ 10 ማናየ ቴክኖሎጂ ደምን ረሃፅን ንምንካይ ቁልፊ ምዃኑ ሓቢሩ ኣብ ኸይድ ርክብ ዝፍጠር ሕፅረት ሓይሊ ንምቁፅጻር ንናይ ርክብ ሬድዮታት ሓይሊ ዝምግብ ተሓንጋጢ ቦርሳ ከም ዝሰርሕን እዚ ቦርሳ ዋዒ ዘይፀወሩ መድሓኒታት ውልቀ ሰብ ሒዙ ክንቀሳቐስ ዕድል ዝፈጥር ምዃኑ እውን ገሊጹ ድሕረ ዋርሕ ሃገር ክትግልገለሉ ኣብ ምድለዋት ከም ዘላ ይሕብር የጀርባ ፓክ ሆኖ ወታደራዊ ጀርባው ላይ ሶላር የተገጠመለት بدحريت أب حق زنتلتلن أكاب حيل صحي استجتملو እዩ ቀረብ ሓይሊ ኣብ ዘይብሉ ከባቢ እቲ ወታደር ናብ ፀገሚያቱ ብምጽንሑ ነዚ ኣብ ግምት ብምእታው ሰብ ካሊእ ተወሳኺ መገልገሊ ከይተጠቐመ ኣብ ሕቑኡ ብዝሓዘሎ ቦርሳ ጥራሕ ተገልጊሉ ሓይሊ ኤሌክትሪክ ኣፈልፊሉ ኣብ ኢዱ ዝርከብ ሬድዮ ርክብ ክሰርሕ ይገብር እዩ ካልኦት ናውቲ ሕክምና ከም ኣብነት ዋዕ ዘይፃወሩ ከም ኢንሱሊን ዝኣመሰሉ ዝጠልብዎ ካብ 2 ዲግሪ ሴልሽየስ ክሳብ 8 ዲግሪ ሴልሽየስ ዝበፅሕ ዛሕሊ ይጠልብ ሰባት ነዚ ዝተደረኸ ፀገም ክጽገሙ ኣብ ዝተፈላለዩ ኣጋጣሚታት ተዓዚበ ምስ ምድፋዕ ዕድመ እውን ዝስዕብ ፀገም እዩ እዚ ርካቦት መድሓኒት ኣብ ውሽጡ ብውሕስ ኣግባብ ንምዕቃብ ዝኽእል ሳንዱቕ ዝሓቆፈ እዩ ቻርጅ ምግባር ሓደ እቲ ካልኣይ ድማ ዋዕ ዘይፃወር መድሓኒታት ሒዝካ ንምንቅስቓስ ዝኽእል ርካቦት እዩ እዚ ብስፍሓት ክፈሪ ናብ ምንቅስቓስ ተኣትዩ ኣሎ ድሕሪ 6 ወርሒ ግልጋሎት ክህብ ክዝርጋሕ እዩ ትካላው ልኡኽና ክንዋፃእ ጠመተ ላዕለዎት መራሕቲ ከርና ሰፊሕ እዩ በማል ዝገልጹ ፕሬዚደንት ዩኒቨርሲቲ ሰራዊት ምክልኻል ሀገር ብርጋዴር ጀነራል ከበደ ረጋሳ እዮም የከፍተኛ አመራሮች ትኩረት በጣም ከፍተኛ ጠቅላይ ሚኒስትሩ ጀምሮ ጠመተ ላዕለዎት መራሕቲ ልዑል እዩ ንኽቡር ቀዳማይ ሚኒስትርና ሓዊሱ ፊልድ ማርሻልና ሚኒስትር ሰራዊት ምክልኻልና ዝተፈላለዩ ላዕለዎት መራሕቲ ሰራዊት ምክልኻል ሚኒስትራት መጺኦም ይጉብንዩናን ይላዘውናን የበረታትዑናን እዮም ኣብ ቀጻሊ ምስኣቶም ዝፍጠር ምትእስሳር ናትና ጻዕሪ ተሓዊስዎ እዚ ዩኒቨርሲቲ ንኢትዮጵያ ዝምጥን ጠለብ 130 ሚልዮን ህዝቢ ዝምልስ ዝዓበየ ዓቕሚ ኣብ ዞባን ኣህጉርን ንመጠን ህዝቢ ሃገርና ግምት ውሽጢ ዘእተወ ዝሙን ሰራዊት የድልልና ስለንኣምን ፍልጠትን ህይወትን ንወላዲት ሃገርና ብዝብል መሪሕ ቃል ዝተፈላለዩ ዕዮታት እንዳዓመምና ንርከብ ሃገር ልዕልና ንምርግጋጽ እትጠልቦም ናውትን ምውናን ተውፅኦ ልዑል ወጻኢ ብምንካይን ብምትራፍን መዳይ ኣብ ዝሓለፉ ዋርሕ ዕላው ዝተገብሩ ፍጻመታት ተዘከርቲ እዮም
زين عداقام فولي زوباتات قطبا بزريتن فرياتن قلطافن اب ودب كبصحو زخل سراح يسرح لهم اب بولي لمي فولي زوبا قطبا اكسيون محبر مدر بابور ايتو جيبوتي قلقالو ماخل حدا مسكوت مهاب جميروم نت ماخل وانا فصام سراح كوربوريشن لمعات باركتات اندستري دكتور فساي تاغسون كمون وانا فصام سراح اكسيون محبر مدري بابور ايتو جيبوتي انجينير تاكل اومان اجميروم دكتور فساي تاغسو ابز اوان ات اكسيون محبر قلقالوت حدا مسكوت اب فولي زوبا زركبو سبهافت وصان اتاون نغدي نمسلات زي تقلات افقلقالوت مهاب لعل اجام كم زلو تغليصوم انجينير تاكل اوما بغدوم ماخل قلقالوت حدا مسكوت اب فولي زوباتات قطبا زفوري فريات بزحا شغلت افنطريتن اب ودب جيبوتين مبصح زخل مخانو رديوم ات قلقالوت قصالي بخالوت فوليات زوباتات قطبا خمس جمر حبيروم حلاف ممرحي كوميونيكيشن كوربوريشن لمعات باركتات اندستري ايتب اولس بلطه تماخل بفولي زوبا زركبوا المعتي اكسيون محبر مدر بابور ايتو جيبوتي زدليو قلقالوت كرخبو اب قربوم كركبو زخليلوم እዚ ድማ ግዜን ገንዘብን ቁጥብ ዝገብር ምዃኑ ንፋና ዲጂታል ገሊጾም ዜና ወጻይ أمريكا كابش 1977 عام تمرت فرنجت حيزا قبل على سوريا امبيراتوز نبرت معقب على العلام بس دما سورياوان نبدباباي موصا حقوسهم زغلصو انتخون ملعالت معقبنت هاجر مليس كان مهناص عبي استواصو خمزهلو ገሊጾም አሎም ንጸብጻብ መሐመድ አልቃድር አብርሃም ሳም مقناي كلن مرأي زبلا بحلام بحر تساجيرو سورياوي نزخونو أحمد الشارع زسرحي مثل نعمتات زاكل ناتدليو أبزنور الأوان نعوم رخيبو أمريكا زركبه 10 مليون دولار كخفلون تأزاز تمحلالي فلوم نيرويوم توم بريزيدانت أبتوان علم لقى أفلطو انتي رخبو نسوريا أب عجزاز بشير على أسد أب موسى كندي مرح نيروم أحمد الشارع رعداو إخا تباهلو زلوغو بوتا زفلتن زتاقومن نتيجنزب نمشلام بزوح صعري زقبرت أمريكا لومي زي كل حليفو أحمد أبزوان بأمريكا زتنبر معقب كل عالب مكبار مس بريزيدانت دونالد ترامب كرخبوون قوطورو حيزو يركب دونالد ترامب أب ماخلاي مبراق زقبرو عدت أب سعود عربيا أب زجمر الأوان دماسكو زي بسرات ألحوم أبتي بوتا كونم دماسكو ننوح عمتات تنبيرو زنبر معقب تلعيلو زل على حاقوس فترم The cessation of sanctions against Syria in order to give them a chance at greatness. دونالد ترامب أب سعود عرب رياض كوينوم من سوريا مرقعومن سلام زرقاقز حدوش منقستي أب سوريا اللو زبالون تخونن أب تهاجر زي تنبر معقب كبك عزيز اللوخ بمبالوون أب سيروم يوم ترامب مس بريزيدانت سوريا أحمد الشارع أب رياض كم زرقابوون تثبيتي قبر نزي زينا سمع سوريا وين دمام أب وانا كتماتا حجر دماسكون كالوت كبابتاتن حقوسهم نبدأ باي بموصا أريوم يوم أزي سقومتي أمريكام لعلى 10 عامات أب كوينات نصنحت سوريا قطباء زغير كخونيو كبلو دمام زلوم أمنات قليز يوم إن شاء الله هيك الله يديم هالبلد وتكون الفرحة للكل ومبروك للجميع لكل السوريين قرار كتير الحمد لله فرحة كتير كبيرة لك الفرحة عند السوريين الكل والحمد لله اللي رفعت العقوبات عنا لنحسن نرجع نعيش مثل أول وأحسن سوريا كابش 1971 كساب كلتشحن 14 عام تمرت فرنجي أبزنبور عمتات زمرح زنبرم بيتسب الأسد قبل سوريا معقب نخنبر اللام كأند مخنيات نيروم أمريكا قبل سوريا أمبيراتو زنبرت معقب بطعم سفحي نيروم أمريكا كابش 1979 أقوى فرنجي منقستي سوريا نرعدوين نحجزيو بزبليو فلا ماي معقب نسوريا زنبرت اللام أبزي أوان حجز وصح حويسو معقب مسارح كيناتن قدب جنزبن أمريكام أبل على سوريا أمبيرا نيرام إزي ننوح عمتات زتصنحتو معقب أبغلتشون 24 دمام توسخي معقبات بمنبر أحدثاتو نيرايام سوريا مز تفرالي هاجرات زلوا ركب قطبام
ንክግደብ ብፍላይ ድማ ምስ ኣሜሪካ ዘለዋ ርክባት ብምልኦም ክስረዙ ተገይሩ ነይሩ እዩ ኣብ 2011 ዓመተ ምህረት ፈረንጂ ኩናት ሶርያ ድሕሪ ምጅማሩ ምሕደራ አልአሳድ ኣብ ልዕሊ ሲቪል ማሕበረሰብ ብዘካየዶ መጥቃዕቲ እውን ኣሜሪካ ኣብ ልዕሊ ሶርያ ተወሳኺ ማዕቀባት ክትነብር ኣገዲድዋ ነይሩ እዩ ንመሪሕነት አልአሳድ ዘወገደ መራሒ ሓያት ተሕሪር አሻም አሕመድ አልሻራም ግና ሕዚ ታሪክ ተቀይሩሉ እዩ ዝመስል ኣብታ ሃገር ጀግና ተባሂሎም ዓለም ለኸ ኣፍልጦውን ረኺቦም ምስ ዝተፈላለዩ ሃገራት ትርክብ ዲፕሎማሲ ፈጢሮም ሃገሮም ካብቲ ዝኣተወቶ ዓዘቕቲ እናውፅዋ ይርከቡ ሕዚ እቲ ንነዊሕ እዋን ፀንሐ ማዕቀብ ኣሜሪካም ምልዓሉ ሓዊሱ እቲ ሓዱሽ መንግስቲ ሶርያ ብማሕበረሰብ ዓለም ተቐባልነት ንምርካብ ፃዕርና ገበረ ይርከብ ስለዝኾነ ድማ እዚ ማዕቀብ ምልዓሉ ሶርያ ንኣሜሪካ ስጋት ዘይኮነትስ መሓዛ ምዃና ዘርአየ ምዃኑ ዝተፈላለያ ማዕኸናት ዜና እናፀብፀባ ይርከባ ማድ ዜና ቅድመ ምዝዛሙ ቀንዲ ነጥብታት ዜና ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ ህወሓት ካብ ፖለቲካ ፓርቲነት ከም ተሰረዘ ሃገራዊ ቦርድ መረፃ ኢትዮጵያ አፍሊጡ ኢቢሲ ትሕዝቶታቱ ብምምሕያሽ ድምፂ ህዝቢ ንምዃን ዝገብሮ ዘሎ ፃዕሪ ዝናድዩ ክብል ቋሚ ኮሚቴ ባይቶ ወከልቲ ካብ ወፃይ ኣሜሪካ ብልዕሊ ሶርያን ቢራቶ ዝነበረት ማዕቀብ ኣልዒላ رتام مع زينة استخدمت الكمونيرون سلام كتالكم يمسكن مع زينة حيزان عزبيك بوري حبيركم سنة